اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم صل على محمد وآل محمد۔ صدر مشاعرہ جناب ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ صاحب کول اجازت اور واجب الاحترام سینئر شعراء کول، جناب ملک بشیر گوندل صاحب، جتنے کندانی صاحب مہمانان موجود ہن، آرگنائزرز کوں اے شاندار اور خوبصورت مشاعرے تے مبارکباد پیش کریندے ہیں اور شعراء حضرات کوں اجازت گھندے ہیں۔ جتنے واجب الاحترام دوست موجود ہن، سارے دی محبتاں اور سارے خوش آمدید آہدے ہیں۔ جناب عرفان ملک صاحب، بادشاہ صاحب، کاشی بھٹی صاحب، عامر ملک صاحب، مظہر چھینہ صاحب، کاظم بھائی اور جتنے دوست موجود ہن سارے، مشاعرہ بڑے خوبصورت انداز وچ دوست سݨدے پئن، لیکن اڄݨ وی اس توں خوبصورت انداز وچ سݨا ونڄ سڳدے۔ اگر تساں تھوڑا جیہا مزاج، طبیعت مشاعرے والی بݨاؤ تے جیڑھے پچھلے دوست کھڑے ہن، جناب مدثر سکھیرا صاحب، ساقی کنگ بھائی، ارباز بھائی، دیگر دوست، جیڑھے پچھلے دوست کھڑے ہن، مل کے ہک تاڑی مارو، مشاعرے والا مزاج بݨاؤ، میری طبیعت بݨاؤ، اپݨی بݨاؤ طبیعت مشاعرہ۔ تھکی ہوئی تاڑی ماری وچ، یقین کرو، میں ہی پندھ کر کے آیا کھڑا۔ مشاعرے اتنے نہیں تھیندے، نوتک وچ مشاعرہ سال توں بعد آݨ کے تھیندا ہے تے تہاݙی چہرے دی زیارت کرݨ کوں سال توں بعد ملدی ہے۔ تے اساں او اپݨے سال دے ݙکھ تے پھٹ چائی ودے ہوندے ہیں۔ شاعری تے مینوں جیڑھی آندی ہے، او تہانوں پتہ ہے، شاعری مینوں کونی آندی، نہ میں ایݙا وݙا شاعر ہاں۔ لیکن او جیڑھے ہاں دے پھٹ ہوندن، اوہے تہاکوں ݙکھاوݨ آندے ہیں۔ تے سال توں بعد ہی زمانہ شاعر کوں واہ واہ دے سوا کیا ݙیندے۔ جو اگر تساں سکھ دی تاڑی مار کے ساکوں بکھر تک خوشی نہیں وے ٹور سڳدے، تاں تہاݙی مرضی ہے، ساݙے اپݨے نصیب ہے۔ اڄاں ولݨ دا ولدا نہیں ولدا، بادشاہ صاحب، اڄاں ولݨ دا ولدا نہیں ولدا، ول پار ولݨ دی متھاں دے۔ ٻولݨ والا مزاج بݨاؤ، ٻولݨ والا، تاڑی ولا مارو شاہ صاحب۔ اڄاں ولݨ دا ولدا، اے تاڑی منگدا نہ کھڑا، میں اڳلے شاعراں واسطے ماحول بݨیندا کھڑا۔ پنج توں ست ݙوہڑے میں پڑھݨے وے تے اجازت چا گھنݨی وے، میری طبیعت شدید ہی عجیب و غریب تھئی کھڑی ہے، لیکن بحال کیتی کھڑا تہاݙے واسطے تاکہ تساں سݨ سڳو۔ اڄاں ولݨ دا ولدا نہیں ولدا، ول پار ولݨ دی متھاں دے۔ ڈاکٹر صاحب، میں وانگوں مردن پار والے، جݙاں پار کوں چھوڑ کے اتھاں دے۔ تے اوندے ونڄݨ دا خوف سما ویندے، جتھ جتھ ویندے، جتھ جتھ آندے۔ جیڑھا منتاں من کے نہیں ولدا، او کاں کرکݨ تے کتھ آندے۔ تاڑی تھکی ہوئی نہ مارو، مزاج بݨاؤ، مزاج بݨاؤ، طبیعت بݨاؤ۔ اڄاں ولݨ دا ولدا نہیں ولدا، ول پار ولݨ دی متھاں دے۔ میں وانگوں مردن پار والے، جݙاں پار کوں چھوڑ کے اتھاں دے۔ تے اوندے ونڄݨ دا خوف سما ویندے، جتھ جتھ ویندے، جتھ جتھ آندے۔ جیڑھا منتاں من کے نہیں ولدا، او کاں کرکݨ تے کتھ آندے۔ اور وارث بھائی، اوندا صدقہ پائی ہم پکھواں کوں، سک نال انگوری نہیں کھادی، نہیں کھادی۔ تتراں چوڳ سروں سٹ ڳئے نا، ادھوری نہیں کھادی۔ تے جیڑھی پیر توں پھٹکڑی واری ہم، ہے نظر تنوری نہیں کھادی۔ شک پوندے مومن نہیں ولدا، جیڑھا کاں کل چوری نہیں کھادی۔ بسم اللہ، سلامت رہو۔ ہݨ تہاݙی طبیعت بݨی مشاعرے والی، سارے نال رلو، سارے، سارے۔ شک پوندے مومن نہیں ولدا، جیڑھا کاں کل چوری۔ شک پوندے مومن نہیں ولدا، جیڑھا کاں کل چوری نہیں کھادی۔ اور عباس شاہ صاحب، تیکوں پیر منیندی ہے مر ڳئی دل، مل وصل دا کوئی زم زم رکھ ونڄ۔ دیدار دا دھاڳا دم ݙے کوئی، ݙے پھوکا خاص کرم رکھ ونڄ۔ اور بݨ مصری ڳئے کنعانیاں کوں، پٹ چولا پاسے غم رکھ ونڄ۔ تیکوں سݨیے مونجھ دا دم آندے، دل کملی ٻال کوں دم رکھ۔ تیکوں سݨیے مونجھ دا دم آندے، تھکی ہوئی تاڑی نہیں، رم جھم نہیں، موسلا دھار، سارے طبیعت بݨا کے۔ تیکوں سݨیے مونجھ دا دم آندے، کاظم بھائی۔ تیکوں سݨیے مونجھ دا دم آندے، دل کملی ٻال کوں دم رکھ ونڄ۔ اور تیݙی ڳل ڳل کل اچ ڳل ڳئی ہے، ساݙی سرت اچ کل دی ڳل نہیں آئی۔ اڄ کل آہدے، کل کل ہوندے، کل ݙیوݨ پل دا پل نہیں آئی۔ ساکوں بھال کلہوکی کل دی ہئی، تیݙے میل دی کل اڄ ول نہیں آئی۔ تیݙی مومن کل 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 دے وچ ساݙے کل تھی ڳئن، تیݙی کل نہیں آئی۔ تیݙی مومن کل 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 دے وچ ساݙے کل تھی ڳئن، تیݙی کل نہیں آئی۔ اور ساکوں ڈھیر جنون ہن جنت دے، راہ رول کے ریت اچ رہ ڳئے ہیں۔ کݙی پیر دے پیر اچ پوندے رہے، کݙی کہیں دے گیت رہ ڳئے ہیں، پر ہتھ حمد دی تسبیح تک رہ ڳئے۔ ہو ہو دی پیت اچ رہ ڳئے ہیں، اوکوں مومن راہ تے رب مل ڳئے، اساں مفت مسیت اچ رہ ڳئے۔ مہربانی، سلامت رہو۔ اوکوں مومن راہ تے رب مل ڳئے، اوکوں مومن راہ تے رب مل ڳئے، اساں مفت مسیت اچ رہ ڳئے ہیں۔ اوکوں مومن راہ تے رب مل ڳئے، اساں مفت مسیت اچ رہ ڳئے ہیں۔ ݙے جھل جھل تحفے ݙکھ دے پھل پرباش چنگیری کر پوسن۔ مہربانی جناب، بڑی مہربانی مدثر بھائی، سلامت رہو۔ ݙے جھل جھل تحفے ݙکھ دے پھل، عرفان بھائی، پرباش چنگیری کر پوسن۔ پک پئین پیلھوں مونجھ دیاں، کریساں دیاں دیری کر پوسن۔ پک پئین پیلھوں مونجھ دیاں، کریساں دیاں دیری کر پوسن۔ ݙوہڑا سݨائے، کریساں دیاں دیری کر پوسن۔ کائی شد مد کہیں ݙینہہ پیش آ ڳئی، کل زبری زیری کر پوسن۔ اوکوں آکھو جھوٹے نہ ݙیوے، میݙی اکھ دیاں ٻیریں کر پوسن۔ اوکوں آکھو جھوٹے نہ ݙیوے، میݙی اکھ دیاں ٻیریں کر پوسن۔ اساں مست ہیں موج دی مستی وچ، اے مر پئی مستی نہیں چھٹدی۔ نہیں چھٹدا مست مزاج اپݨا، کہیں حیلے ہستی نہیں چھٹدی۔ اے عادت سر تائیں نال ساݙے، ہے تخت یا پستی نہیں چھٹدی۔ چھٹ ویسی دنیا پر مومن ساتھوں حسن پرستی نہیں چھٹدی۔ چھٹ ویسی دنیا پر مومن ساتھوں حسن پرستی نہیں چھٹدی۔ جݙاں کھوہ توں تسے ول ڳئے ہیں، ہݨ آکھدے ݙاند نہ جتے کر۔ اساں عشق دے چولے چب چھوڑن، توں وی ناز دی عینک اتے کر۔ تے ہتھ نال اݙائے ہوئے پکھواں دے پر خواب دے وچ نہ کھتے کر۔ اوکوں آکھیں رس کے تکڑا تھی، ہݨ ترٹے ہوئے دل نہ متے کر۔ اوکوں آکھیں رس کے تکڑا تھی، ہݨ ترٹے ہوئے دل نہ متے کر۔ بڑی مہربانی، سلامت رہو، اللہ تہاکوں وسدا رکھے۔ نوتک آلیو، سارے دی مہربانی اور نیاز سعود صاحب اور باقر نارا صاحب کوں مبارکباد۔ آخری نظم بھائی جان دے حکم تے انتظامیہ دے تے پڑھ کے تے اجازت گھندا پیاں۔ لاہور توں ولدیاں گݙیاں دے جݙاں ہارن سݨدے رو پوندے، کہیں کوچ دے اڳلے شیشے تے جݙاں بکھر پڑھدے رو پوندے۔ وارث بھائی مہربانی، ہک گھنٹ۔ آواز والے کوں پتہ ہے، سوکھا کرے۔ چلو، آپ ہی۔ مدثر سکھیرا صاحب جان، آپ کوں کل ہک خواب وچ ݙٹھے، میں اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ ہر کتا ہک ہݙی کھاندے، پوچھل مار کے میݙے پیراں دے وچ ڈھاندے، کوکاں مار کے میݙے ناں دے ڳاوݨ ڳاندے۔ جیلے چھٻا خالی تھیندے، کتے میکوں بھونکݨ لڳدن، میݙے کپڑے پاڑ کے میتھوں ٻوٹیاں منگدن۔ اڄ تعبیر ݙساوݨ والے ٻڈھڑے بابے میݙی کنڈ کوں تھپکی ݙے کے کھل کے آکھے، ٻچڑا، کتے کتے ہوندن، نسلاں ڄاݨݨ کولوں پہلے ہݙیاں نہ ورتایاں کرو، یاریاں سوچ کے لایاں کرو۔ اور پتہ نہیں کتنے ضعیف پیواں دے پیر عدالت دے سولگاں تے چھپیچ ویندن۔ پتہ نہیں کتنی ضعیف ماواں دی اکھ دے ہیٹھوں جوان پتراں دے فوٹو ہنج نال لکیچ ویندن۔ پتہ نہیں کتنے مشوم ٻالاں دے لوݙے ہاں پیو دے ہاں تے سر رکھ کے سم کے کھلݨ نوں ترس ویندن۔ مشوم چڑیاں دے تسے ٻچاں دے وانگ ادھ رات منہ کھلیندن تے بند کریندن۔ خبر نہیں کیویں او چٹی ݙاڑھی دے نال ٻالاں دے پیو دے ولݨ دے بارے پچھݨ تے کمبدے ہوٹھاں کوں سی چھڑیندن۔ پتہ نہیں کتنی جوان بھیݨیں دا ݙاج تیݙے وکیل ہر رات چند گلاساں چ پی چھڑیندن۔ توں نہیں سمجھدا کݙاہیں سفیلاں تے تھاں وی کھڑکے تاں ماواں پتراں دی کئو سمجھ کے دراں دو بھڄدین۔ روزانہ روٹی بچا کے رکھدین۔ توں کیا سمجھسیں حسین بیویاں روزانہ در دی مہاڑی نپ کے گزردے راہیاں دے راہ تکیندین۔ کݙاہیں فوٹو کوں دھاں سݨیندین۔ لتھے ہوئے کپڑاں کوں سینے لیندین۔ تیݙے جہازن سلامی ݙیندین۔ تے ہک ݙینہہ آخر ضعیف ماواں جوان پتراں دے ول کے آوݨ دی کوڑی خبراں کوں ترس ویندین۔ تے اکھیں قبراں کوں ترس ویندین۔ شالا جنسی کوں بخت ہووی تے چھاوݨی نال تخت ہووی۔ تیݙی سیاست دی خیر ہووے، اساݙے ٻچڑاں ولا نی ولݨا، تیݙی ریاست دی خیر ہووے۔ اساݙے ٻچڑاں، بڑی مہربانی، اساݙے ٻچڑاں ولا نی ولݨا، تیݙی ریاست دی خیر ہووے۔ جیکوں سمجھ آئی ہے، تاڑی مار چھوڑے۔ ہک نظم، ڈاکٹر صاحب ٻیٹھن تے انہاں دی وجہ توں میں چلو ہک ݙو مسدس او وی سݨا ݙینداں، لیکن تاڑی تھکی ہوئی نہ مارو، تھوڑی جئی اوکھی ڳالھ ہے۔ ہک نظم استاد شکوہ۔ توں تاں آہدا ہاویں میکوں دھرتی تے ونڄ، تیکوں اپݨا نمائندہ بݨیندا پیاں۔ تیں صرف پیار کرݨے زمانے اتے، تیݙی روزی کوں پہلے پچیندا پیاں۔ تیکوں اشرف بݨائے می مخلوق تے، تیکوں خلقت دا حاکم جڑیندا پیاں۔ اڄ وی لکھ پڑھ صحیفہ گواہی کھڑے، رزق آکھی جو جھا جھا کھنڈیندا پیاں۔ من یشاء دی آیت کوں ہاں نال لا، تیݙے منکر دے پیریں مندھیندا وداں۔ من و سلویٰ نہ ݙے میکوں اٹا تاں ݙے، میں قطاراں چاٹاں جھلیندا وداں۔ من و سلویٰ نہ ݙے میکوں اٹا تاں ݙے، میں قطاراں چاٹاں جھلیندا وداں۔ اور من و سلویٰ نہ ݙے میکوں اٹا تاں ݙے، میں قطاراں چاٹاں جھلیندا وداں۔ لوگ مذہب دی منڈی چ مردے کھڑن، بھا دے لمب نہ ݙکھا، ساکوں راہ ڳول ݙے۔ کاظم بھائی، لوگ مذہب دی منڈی چ مردے کھڑن، بھا دے لمب نہ ݙکھا، ساکوں راہ ڳول ݙے۔ شیعہ سنی دے دفتر مسیتاں بݨن، ساݙے متھاں کوں سجدہ دی جاہ ڳول ݙے۔ اور درس فاقاں دا ݙیوݨ آئے کار تے، کیڑھے عالم تے کرݨے وساہ ڳول ݙے۔ درس فاقاں دا ݙیوݨ آئے کار تے، کیڑھے عالم تے کرݨے وساہ ڳول ݙے۔ ہݨ تاں بارود بݨدن مدرساں دے وچ، ہݨ تاں ابلیس آہدے پناہ ڳول ݙے۔ کفر کفر آلے فتوے دی جھڳ مار کے، اٹھ مسیتاں دے منبر تے رڑدے ودن۔ میݙا اللہ توں اتنا غریب ہو ڳیا ہیں، تیݙے گھر کیتے چندے اڳڑدے ودن۔ میݙا اللہ توں اتنا غریب ہو ڳیا ہیں، کنجوسی نہ کرو، میݙا اللہ توں اتنا غریب ہو ڳیا ہیں، تیݙے گھر کیتے چندے اڳڑدے ودن۔ دھن دی تݙ تے او کعبے دی کندھلی کوں چم اپݨی زندگی دے سارے گناہ دھو کے آئے۔ اوندے ݙو فرض بݨ ڳئے جہنم دی بھا، جیڑھا شامی ݙیہاڑی کنوں رو کے آئے۔ اونکوں لہندے قبر اچ قہر ݙیندا پئیں، جیڑھا ہݨ توڑی ہوٹل تے، اونکوں لہندے قبر اچ قہر ݙیندا پئیں، جیڑھا کل توڑی پتھریں کوں ڈھو ڈھو کے آئے۔ دین سکھݨ ونڄے ٻال بکھے سمائے، جیڑھا ہوٹل توں بھانڈیں کوں ہݨ دھو کے آئے۔ اڄ تاں مل تے نمازاں پڑھیندیاں پئین، ایندے دولت فریضے نبیڑی ڳئی اے۔ بھیݨیں عید آلے ݙینہہ راہ تکیندیاں رہین، ایندے رشتے وی غربت نکھیڑی ڳئی اے۔ بھیݨیں عید آلے ݙینہہ راہ تکیندیاں رہین، ایندے رشتے وی غربت نکھیڑی ڳئی اے۔ کہیں جا مولوی خدا، کہیں جا افسر خدا، کہیں جا گودا تے تاجر خدا بݨ ڳئی اے۔ عدل گھنݨ ڳیاں جج خدا بݨ ڳئی اے، ہسپتال اچ مسیحا قضا بݨ ڳئی اے۔ جیڑھا ہیݨا ودے اوہو عابد بچے، باقی ہر کوئی تیتھوں ماورا بݨ ڳئی اے۔ ہک خدا چھاوݨی ہیٹھ ٻوٹاں دے ݙے، سب خداویں کیتے رہنما بݨ ڳئی اے۔ اڄ مسیتاں چ وکدا خدا ݙیکھ کے، پیسہ بݨ بݨ کے مشکل کشا یاد آئے۔ مولوی فرقاں چ ونڈ کے مسیتوں کڈھائے، اپݨا جنتوں نکلݨا ولا یاد آئے۔ مولوی فرقاں چ ونڈ کے مسیتوں کڈھائے، اپݨا جنتوں نکلݨا ولا یاد آئے۔ اور لاہور توں ولدیاں گݙیاں دے جیڑھا ہارن سݨدے رو پوندے، کہیں کوچ دے اڳلے شیشے تے جیڑھا بکھر پڑھدے رو پوندے۔ جیڑھا کھل کھل ڈھاندے یاراں وچ، جیڑھا ڳاوݨ ڳاندے یاراں وچ، ادھ رات کوں ماء دے بکسے چوں کوئی فوٹو چیندے رو پوندے۔ اے مل دے مالک کیا ڄاݨے، او لک اچ منجا کیوں پیندے، جیڑھا نکڑی بھیݨ دی یاد آوے سو آپ کوں ݙیہدے شیشے وچ۔ کݙی سگریٹ لا کے کونے تے ٻہہ کندھاں نال الیندا ہے، کݙی واء نال جھیڑے لیندا ہے، کندھ نال مخاطب تھی آہدے، سݨ ڳل بابا ناراض تاں نئیں؟ ونڄ رس کے ستیں قبراں وچ، بھلا پیو کوئی رسدن پتراں توں؟ اچھا سݨ بابا، ہک ڳالھ ݙسائیں، جݙاں وسدے مینہ اچ ہک واری میکوں مسجد چھوڑݨ ڳئے ہاوے، تہاݙی جیب اچ عینک ترٹ ڳئی ہئی، میں تروڑی ہئی۔ جیڑھی ڳاں دی ڳانی ڳل ڳئی ہئی، او میں چائی ہئی۔ ونڄ گھنگرو لئے ہم سائیکل کوں، نئیں ٻولدا بابا، ݙیکھ اماں توں ڳالھ ݙسا۔ جیڑھے گھر دے لمے نلکے تے میں ٻوٹے لئے ہن، ٹھیک کھڑن؟ جݙاں آیا ہم میݙے چار کبوتر ہوندے ہن، ہݨ ڈھیر ہوسن، ہݨ کتلے ہن؟ ٻیا رونق ٹھیک ہے وستی دی، نیٹ ہݨ وی لڳدے ملکاں دا، سچ شادی تھئی ہے لیلیٰ دی؟ سچ شادی تھئی ہے لیلیٰ دی؟ ہاں نال سراݨا لا کے نت اے ویݨ کریندا سم ویندے۔ میݙا مالک تیݙے ہتھ کمبدے، میݙا مالک تیݙا ہاں لاندھا، توں کن الویندوں ݙیدھا میں۔ کݙی چھیں ویݨی دا ویر ہوندوں، تیݙی ٻڈھڑی ڄئی ہک ماء ہوندی، پردیس بݨیندوں پچھدا میں، مزدور رویندوں ݙیدھا میں۔ میں موسیٰ ناں پر دل آہدے، کݙی پیراں کوں کوہ طور بݨائیں، کݙی پیراں کوں کوہ طور بݨا۔ میݙا دل آہدے تیکوں آکھ ݙیواں، مزدور دا یار سݙاویں توں۔ وت رزق ݙیویں جیکوں چاہویں توں، الکاسب لکھ کے تلیاں تے، ول رازق لکھ کے متھڑے تے۔ جݙاں محشر ملساں ڳل لڳ کے، مخلوق دے سامݨے آکھساں میں۔ میݙے پٹکے تائیں ہتھ پیندی ہئی، میݙی غیرت نال الیندی ہئی، تیݙی غربت چوک اچ کھڑ کھڑ کے میکوں ماء دی ڳالھیں ݙیندی۔ الکاسب لکھ کے تلیاں تے، ول رازق لکھ کے متھڑے تے، جݙاں محشر ملساں ڳل لڳ کے، مخلوق دے سامݨے آکھساں میں۔ میݙے پٹکے تائیں ہتھ پیندی ہئی، میݙی غیرت نال الیندی ہئی، تیݙی غربت چوک اچ کھڑ کھڑ کے میکوں ماء دیاں ڳالھیں ݙیندی ہئی۔ اور ہر کہیں تے رحم دا وعدہ ہئی، میݙے عملاں نال حساب نہ کر، ہر بشر کوں 70 ماء کولوں جے ودھ کے پیار کریندا ہیں، وت پیار دے نال ݙسا میکوں، انج ݙیکھ کے جیندی رہ سڳدی، میݙی کنڈ تے چھالے سیمنٹ دے، میݙی ماء ݙیہدی تاں سہہ سڳدی۔ تہوں ہر مزدور دی بھیݨ کوں میں ہتھ ٻنھ کے عرض ہمیش کیتے، کݙی ڄمدے ویر دی انگلیں کوں ادھ رات کوں جاڳ کے چمے نئیں، ایندے منہ تے بوسے نہ ݙیوے، ایندی روز گھڑولی چاوے نئیں، ہتھ ہوٹھ دے ایلک نہ ہوون، ایندے چہرے جھݨکاں جھلݨیاں ہن، ایندے اندر مہݨے ساوݨے ہن، ایندے ہتھ ہتھوڑے چاوݨے ہن۔ ڈاکٹر صاحب، اوں ݙینہہ توں پہلے روٹی کوں جݙاں بھل کے سجدہ کر ٻاہواں، کوئی کافر آکھ کے مار ݙیوے۔ میݙے ہاں تے پھٹ ہن غیرت دے، میکوں زخم جگر دے دھووݨ ݙے۔ یا جیکر کجھ نی کر سڳدا، میکوں ہاں نال لڳ کے رووݨ ݙے۔ یا جیکر کجھ نی کر سڳدا، میکوں ہاں نال لڳ کے رووݨ ݙے۔ جتھ پل ݙو پل ساݙے پیر ٹکے، بھڑ یاد کریسن چرکے تائیں۔ ساݙی لحظے کھن دی کھیݙ کھری، تڑ یاد کریسن چرکے تائیں۔ تیݙے تھل دی دولی دھرتی دے دھڑ یاد کریسن چرکے تائیں۔ اساں مومن نچ کے ٹر ویسوں، پڑ یاد کریسن چرکے۔ بڑی مہربانی۔